عید الاضحیٰ کے قریب آتے ہی ملک بھر میں مویشی منڈیوں کی رونقیں بحال ہو گئیں۔ مختلف شہروں میں بڑی بڑی منڈیاں قائم کر دی گئیں، جہاں بیوپاری دور دراز علاقوں سے خوبصورت اور تندرست جانور لے کر پہنچ رہے ہیں۔ اسی طرح بلوچستان کے ضلع گوادر کی تحصیل پسنی میں بھی مویشی منڈی سج گئی، تاہم مویشیوں کی قیمتوں میں نمایاں اضافے سے خریداروں کو پریشانی کا سامنا ہے۔ اس موقع پر خریداروں نے گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا کہ منڈی بزاں پاریگ نے چہ پیسر امبر منڈی باز مہنگا ہے نا، ناجائز مہنگا ہے نا، پس گرگی اوجے نہیں، غریبی اوجے نہیں، ہمائی تنخواہ کہ 30,000 ہے، اگر 40,000 ہے، آؤں پسا گت تو نہ کاں۔ ہیلا بلا، ہیلا بلا پس انچو مہنگا ہے، کمتر کمتر 50 کمتر پسو نے۔ نا جا آگے 50 دے گے تو ہمیں تو دنتان نہ ہیں پس۔ ہمیں تو منڈی نہیں موجود ہیں۔ بس۔ گوستگیں سال سستا تر بیتا، امبر سال ناجائز پس مہنگا ہے۔ ناجائز وجہ ہمیشی وشی اور نہ بیتا۔ خوشحالی وجہ چہ پس چہ مہنگا کتا، پس چہ پس شارات کا وشی ما گلہ گتا، گلہ پدا مہنگا، سال ایک کا گلہ، گونی گلہ ورگا، ہمیں وجہ چہ ما پس مہنگا کتگا۔ مرد ہمیں گپ جنا با۔ ما انہوں نے ما بھی پکنک میں کر رہا ہوں، ایشی پاس ہوں پکنک ما رو گندے، ایشی پاس چرگا آیا۔ چروکاں گوں چارینگا تے پدا واپس آرگا تے گوشا واپس آرگا گلہ وارینگا ہے۔ ما میں بزانا۔ سال ایک 70، 80 ہزار یک یک پسے وچی گلہ ہوا۔ میں بن مال شی در نے آئے گے۔ گپا بزاں ہمیں جنا۔ بلے پاس امبر سال ناجائز مہنگا ہے۔ ما یکو رو ما اے مخلوق یکو رو گو آئے گا ہیں، بلے پسا نظیر گا ہیں۔ چیز کہ پس مہنگا یہ ڈولے کہ پسانا مردو غور کنگا پیسہ سرا۔ آبادی دگہ نیستے، ہمیں گلہاں زورنتے، ہمیں کایاں پہ پیسہ زورن، پسانا خدمت کنا دینتے غریبیں مردماں۔ یہ کارنتے یہ روچا کہ میں پسان چار پیسہ بم، آوتے استے سکان واسطہ آرتے گدے کننش۔ وہ دومی چیز کہ یہ ملک توکا یک منڈی ہچ نیست۔ نہ آپ انتظام ہستے، نہ سیاہگے ہستے، ہچ نیستے۔ یہ مردم کہاں گرم سرا کپتے ہیں، یہ مردم شم ما سرکار ٹیکس دیگا واسطہ تیار ہیں۔ بلے مارا یک انتظامی جاگے بھی بھی کہ ما محفوظ بھی پاں آپ یا سیاہگیا۔ سمجھا بوتے؟ میں گپ جا ہمیشہ اگر کتا کنتے، بالکل۔ آ پروانے ہر وقت سال تسی بی بی۔ بازار توکا پس بہا مبی، دکانا بہا مبی، ہما منڈی چاپڑان چرا بیایا۔ سمجھا بوتے نا؟ بازار دکانا بہا مبی، بازار چکر بند بی بی، ہما مارکیٹ، ہما مارکیٹا بیاں ٹیکس ادا پکنا، ہما چاپڑان چرا پسان ببنداں، ہمودا آپش برسی سیاہ بھی ٹیکس واسطہ دیگا تیار۔ خریداروں کا کہنا ہے کہ مہنگائی نے قربانی کا جذبہ متاثر کیا ہے۔ گزشتہ سال جو جانور 40,000 میں فروخت ہوتا تھا، اس سال 80,000 سے اوپر فروخت ہو رہا ہے۔ بیوپاریوں کا موقف ہے کہ جانوروں کی خوراک، ٹرانسپورٹ اور دیگر اخراجات میں اضافے کے باعث قیمتیں بڑھانا مجبوری بن چکی ہے۔